میں سعودی عرب عمرے تے ڳیا، عمران خان the hotel ݙیکھ کے حیران تھی ڳیا۔ میں کہیا یار کمال ہے، پاکستان دا پاکستان، عمران خان سعودی عرب وچ چھایا پئے۔ 10ویں ݙیہاڑے ہئی، ساݙا مکے کنے شفٹنگ تھیندی پئی مدینے۔ بس آ ڳئی، اساں سارا سامان بس تے رکھ ݙتا، ریڈی تھی ڳیوسے، مدینے دی طرف سفر ہے۔ سارے خوش، میں وی خوش، کیونکہ بچپن کنے سݨ ڄلے ہیں کہ مدینے دا سفر بڑا خوشگوار، بڑا سوہݨا، بڑا پر رونق ہوندے۔ لیکن میݙے نال کجھ عجیب تھئے، جیویں پہلے عجیب تھیندا رہ ڳئے۔ کیا عجیب تھئے کہ سویرے ساکوں آکھے نے بھئی 7-8 وڄے بھئی اساں روانہ تھی ویسوں، 6 وڄے تک تساں ریڈی رہوے، مدینے نکل ویسوں۔ میں ساری رات حرم وچ گزاری ہے۔ نفلی طواف کیتے، نماز، تہجد، سویرے دی نماز، ساری رات میں جاڳ کے گزاری اتھائیں حرم دے وچ۔ جیویں ہک سک ہوندی ہے نا، میں کہ آخری دفعہ لہا گھناں ولا تاں میݙی فلائٹ مدینے کنے ہے واپسی دی، ایݙو دا چکر نہ لڳسی۔ ساری رات ستا کائنی۔ تے واپسی آیا، ناشتہ کیتے تے مارکا تیار ہن۔ عباس خان آ ڳئے، او میݙے بیگ شیگ پیک کروائن، گاڑی اچ رکھوائن سی۔ بس، بس اچ ٻہہ ڳئے تے بس روانہ۔ بڑا خوشنما نظارے ہن۔ ویسے تساں نویں ملک ڳئے ودے ہووے، نویں جاہ تے، تہاکوں ہر شے نویں لڳدی ہے، سوہݨی لڳدی ہے، اٹریکٹ وی کریندے وے، کیونکہ تساں پہلے ݙٹھی ہوئی جو کائنی ہوندی۔ خیر، سعودی عرب دی زمین ساݙی طرح سرسبز کائنی، سارے پہاڑ تے خشک تے ذرا عجیب جھئیں ہے۔ میں خیر سفر کیتے، میں تھوڑا لازم میکوں یاد ہے، اڳوں دا ول میکوں پتہ کائنی، میکوں نیندر آ ڳئی ہے۔ بندہ صم بکم۔ اے بلکہ وچ کلپ ہی کھڑا ہوسی، تساں ݙیکھسو، مطلب میں ستا پیا ہم تے میݙی درمیان وچ ویڈیو بݨائی ہے نے کہ مارکا گم ہے۔ میں شدید نیندر اچ ہم۔ ولا جو میݙی اکھ کھلی ہے، میں ایویں جو ونڈو کنے ݙٹھے ٻاہروں کہ کیا ہے، سامݨے لکھیا کھڑا ہے 804 ریسٹورنٹ۔ ولا میں ݙٹھے، نیندر دے خیال اچ ہم، میں کہ پاکستان آ ڳیا کیا؟ اے تے عمران خان the number ہے 804۔ پی ٹی I دا جھنڈا وی بݨیا کھڑا ہے۔ میں ولا غور نال ݙٹھے، ولا لکھیا کھڑا ہے 804، ولا اڳوں عربی اچ لکھیا کھڑا ہے۔ میں کہ ہیں تے اتھائیں۔ خیر میں پچھے کیا تھئے؟ انہاں آکھیا جی بس رکی کھڑی ہے۔ میں کہ ہوٹل، کھاوݨ پیوݨ the time ہے؟ انہاں آکھیا نہیں سئیں، ساݙی گاڑی پنچر تھی ڳئی ہے تے اتھاں ٹائر تبدیل تھیندا پیا، پنچر لڳدا پیا۔ میں کہیا ہاں بھئی، ٹائر ہی ساݙا پنچر تھیوݨا ہا۔ خیر، میکوں بڑی خوشی تھئی۔ میں کہ ݙیکھو، اتھاں وی پاکستان دا ناں روشن ہے، عمران خان دا ناں روشن ہے۔ عمران خان دے چاہݨ والے دنیا دے ہر کونے اچ ہن۔ اور بلا جھجک، حالے سعودی عرب دے قانون سخت ہن، ہر شے، لیکن ولا وی دبا کے 804 وݙا سارا لکھی کھڑے ہن ہوٹل دے اُتے۔ خیر، تھوڑی دیر بعد او کوئی ڈبل روٹی ہوسی، سیون اپ، میں کھادی، تھوڑا جیہا ہاں جھل کیتے میں۔ مدینے دی سک ہے نا، مدینے ونڄوں۔ ولا اے نیندر پورا کیتی ودی۔ خیر، ولا بس ریڈی تھی ڳیا، روانہ تھی ڳئے، ولا نیندر۔ ولا میݙی اکھ کھلی، آکھے نے سئیں اٹھو، مدینے شہر اچ انٹر تھی ڳئے، ماشاءاللہ۔ ولا میں ݙٹھے میں، ولا میں بڑا غور نال چودھاروں ݙیہدا رہ ڳیا، پئی ہݨ روضہ رسول صلی اللہ علیہ وسلم دی زیارت تھیسی، ایݙو ݙیکھ، ایݙو ݙیکھ۔ او جیویں مکہ اچ انٹر تھیوو نا، پریں کنے تہاکوں مکہ ٹاور نظر آوݨ پئے ونڄے۔ مدینہ اچ میں کیویں آسی، لیکن کائنی نظر آیا۔ یا میݙی پوزیشن ایہو جئی بس اچ میکوں نہ نظر آندا پیا۔ بس ایویں ہک پل کنے گزرے، انہیں آکھیا سئیں اے مسجد بلال ہے۔ میں آکھیا سبحان اللہ۔ ولا پروں غور جو کیتے میں، ماشاءاللہ پروں مسجد نبوی دے مینار نظر آندے پئے ہن۔ میں آکھیا سئیں الحمدللہ، سبحان اللہ، پہنچ آئے ہوں۔ او پتہ لڳدے بس شہر چوں گزردی ہک محلے اچ پئے ڳئے، ولا چھوٹیاں چھوٹیاں ڳلیاں اچ پئے ڳئے، ولا او بند ڳلی اچ ونڄ کے بس کھڑا ݙتے سی۔ بس آلے آکھے لاہو سامان تے چاؤ سامان۔ اساں سامان چاتے لہائے، اوکوں ڈھوینے، بیگ گھلینے گھلینے، او ہک بند جئیں ڳلی اچ گھن کے ڳئے۔ ہوٹل وی تہاݙا ہوٹل ہے۔ پہلے اساں ہاسے تھری سٹار ہوٹل اچ، وی آئی پی ہوندی ریسیپشن تے ماحول تے بڑا پروٹوکول، بلکہ تساں ݙیہدے پیو سے، اے مکے the hotel ہے۔ اتھاں جیلے آئے ہیں، او تاں ہوٹل ہی ایویں جیویں ساݙے پاسے کوئی پراݨی بلڈنگ ہوندی ہے تے ولا ہاسٹل لا ݙیندن، بالکل ایویں ہی۔ میں آکھیا امتیاز اے ݙاڈھے رل ڳیوں۔ ساݙے مارکے احتجاج شروع کر ݙتا۔ انہیں آکھیا اساں ہوٹل گھندے نہیں، ساݙا اے ہوٹل ہی نہیں۔ انہیں آکھیا سئیں تہاݙا ہوٹل بھی ہے، اے سی دا مسئلہ ہے، تاں اساں اے سیٹ کرویندے پئے ہیں۔ ولا تہاکوں 10، 12 ݙینہہ اتھائیں رہݨا پوسی۔ اساں آکھیا ٹوٹل اساں 20 ݙیہاڑے اتھائیں ہیں، 10، 12 ݙینہہ اتھاں رہوں تاں ولا فائدہ۔ خیر، بڑی لڑائی بھڑائی احتجاج دے بعد بے وس تھی ڳیوسے تے ساکوں ہوٹل اچ رہائش رکھݨی پئے ڳئی۔ تے اوندے لفٹ کیا، لفٹ ہی ہئی، لفٹ ایویں ہئی جیویں مستریاں دے کٹھے کراں، تساں کم کیتا ہووے یا ݙٹھا ہووے، انہاں دے لفٹ اتے تلے لاہندی ہے نا، ایویں کھڑ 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 کریندی آندی۔ بالکل اونویں لفٹ کھڑکارے آلی، ݙر نال لڳے بھئی ہݨ پھس ویسی یا رک ویسی۔ خیر، مرتا کیا نہ کرتا۔ جمعرات دی ݙیہاڑ ہئی تے اساں بس گزارا کیتا۔ سویرے جمعہ ہے، بھئی جمعہ اساں مسجد نبوی اچ ونڄ کے پڑھسوں۔ میں ڳیاں، شاید اے ویڈیو کھڑی ہوسی تے میں اٹیچ ہی کر ݙیندا۔ مسجد نبوی اچ ڳیاں، پہلا نظارہ، پہلا جمعہ مسجد نبوی اچ، اور اوندا ہک ٻیا ہی انداز ہے، او میں تہاݙے نال ولا شیئر کریساں۔ خیر، اساں اپݨے ایجنٹ کوں فون مارا، بڑا اوکوں زور ݙتوسے، اوندا ناں شاہد ہے، ملتان اچ اوندی ایجنسی ہے۔ کریندے کریندے انہیں آکھیا سئیں چلو سئیں تہاکوں چنڳا ہوٹل ݙیندے ہیں۔ او ہے طریق سلطانہ تے۔ او طریق سلطانہ تے تقریباً تقریباً کوئی مسجد نبوی کنے 10، 12 کلومیٹر دور ہے۔ صفا پارک ہوٹل ہے، بھئی تہاکوں اوہو ݙیندے ہیں۔ بس ہی ہوسی تیری، تہاکوں چا پچا کریسی۔ اساں آکھیا سئیں وارے جے۔ اساں اتھاں ڳیوسے، ہوٹل ݙٹھوسے، بنگالیاں the hotel ہے، لیکن بڑا وی آئی پی، خوبصورت، صاف ستھرا، مزہ آ ڳیا۔ اور تلے ریسپشن ہے، میکوں ریسپشن چاہیدی، میݙے سارے چاہݨ والے آندے ہن، ملݨ والے آندے ہن، تو میݙی ہک طرح دی او بیٹھک بݨ ویندی ہے، مہمان نوازی، یہ وہ۔ اتھاں اساں سوچیوسے بھئی شفٹ تھی ویندے ہیں۔ بس جمعہ پڑھ کے آئے ہیں، نکھتے ہیں، ماموں میݙا ہی آ ڳئے، ماموں ساجد اتھاں ہی ہن، او ملݨ آ ڳئے۔ بس اساں جمعے والے ݙیہاڑ یا ملݨ آئے، اساں آکھیا ساݙا سامان ڈھوا ڳئے۔ صفا پارک بس والے دی، ہوٹل والے دی بس آ ڳئی۔ اساں اپݨے پیک شیک رکھوائے خیر نال تے اساں پہنچ ڳئے صفا پارک ہوٹل۔ اچھا، ایݙوں میکوں ہݨ رتوکے فون آوݨ پئے ڳئے ہک بندے دے کہ بھائی جان، میں تہاکوں ملݨ آندا پیاں، لیکن میں آوݨا، او میکوں ناں یاد نہیں آندا، پتہ نہیں کیڑھا بارڈر ݙسیسے سعودی عرب دا، اتھوں آوݨا ہے۔ تے او بڑا پرے ہے، مطلب 600 یا 800 کلومیٹر دور ہے مدینے کنے۔ ہاں بھائی، میں کہ میں اتھوں آندا پیاں تے تہاݙے واسطے ہک تحفہ چاتی وداں نایاب، میں آہدا ملاقات تھیوے نہ تھیوے، او تحفہ میں تہاکوں ݙتی ونڄاں۔ میں آکھیا سئیں ٹھیک تھی ڳیا۔ خیر، اساں ایݙو چاتوسے سامان، بس اچ رکھیوسے تے اساں پہنچ ڳیوسے صفا پارک ہوٹل۔ ہݨ ایں پارٹ دے وچ ساݙے نال تھیا کیا ہے؟ مکہ اچ روانہ تھئے ہیں، پورا مکہ مدینے دا جیڑھا سفر ہے، او نہیں سے ݙیکھ سڳے، سارا رستہ ستے رہ ڳئے۔ رستے ساکوں عمران خان دے 804 دا دیدار وی تھیا، ساݙی بس پنچر وی تھئی۔ او آکھے جیلے رستے اچ کجھ تھیوے نا، سمجھو منزل اچ وٹے ہن۔ بس پنچر تھئی، اڳوں پہنچوسے، ہوٹل خراب۔ او مدینے جئیں سوہݨی دھرتی تے ونڄ کے اتھاں ساکوں احتجاج کرݨا پئے ڳیا، دھاڑ بٹی کرݨی پئے ڳئی۔ لڑ بھڑ کے اساں ہوٹل چینج کروایا تے اساں ٻئی جاہ تے پہنچوسے۔ ہݨ تساں اے ݙسو، تہاݙے نال کݙاں ایویں تھئے کہ تہاکوں ݙکھاون ٻیا تے ݙیون ٻیا؟ مطلب، تہاکوں آکھن ایں ہوٹل ہوسی، فلاں ہوسی، ڈھینگ ہوسی، جیلے ونڄو اڳوں ٻیا مارکا نکل آوے، ٻیا ماحول نکل آوے۔ کݙاں ایویں تھئے؟ یا ڈسٹینس آکھن بھئی اے 1 کلومیٹر دے مسافے تے، تے او تہاکوں ملے 10 کلومیٹر دے مسافے تے۔ میکوں سمجھ نہیں آندی، اے جیڑھے ٹریول ایجنٹ ہن، اے جیہاں چدکیاں کیوں کریندن؟ بھئی ہک بندہ اللہ دے گھر ویندا پئے، عاجزی اختیار کیتی ویندے، دنیا دے دھندے ختم کیتی ویندے، تساں ولا اوکوں لپیٹ ݙیندے وے، یا اوندا سفر اتنا پرے، او شودا ادھا خرچہ کرائے تے لا ݙیندے یا ٹر ٹر کے حرم وچ ویندے۔ ہݨ اے ݙسو، جیڑھا بندہ 4، 5 کلومیٹر ٹر کے حرم وچ داخل تھیوے، اوندے تے جسم وچ نماز پڑھݨ دی ہستی کائنی ہوندی۔ تھک ویندے۔ تھکاوٹ ہے جو کیا، کیڑھے مطلب شوق نال عبادت کریسے؟ یا اوکوں روم ایجھا ݙے ݙتے نے، ہوٹل ایجھا ݙے ݙتے نے، کھتڑ، جتھاں سمدے ݙر لڳدے بھئی اے ڈھہہ پوسی یا خراب ہے یا، مطلب کیوں گھندن؟ پیسے تے پورے گھندن۔ یا اگر پیسے دا رولا ہوندے، شروع وچ آکھن چا یار 500 زیادہ ݙیو۔ جیڑھا بندہ تہاکوں 4000 ریال بھریندا پئے، او 4500 وی بھر سڳدے، او 5000 وی بھر سڳدے۔ یا انہاں کوں پہلے ݙسا ݙیو کہ اگر اتنا پیسے ݙیندے پئے وے تہاکوں اے ہوٹل ملسی، بلکہ ہݨ تاں فون دا دور ہے، فوٹو ݙکھا ݙتا کرن، اے ہوٹل ہوسی، اے کمرے ہوسن، اتنا سفر ہوسی، اے بک کریسو تہاکوں اتنا۔ میکوں بڑا سبق ملیا۔ میں آکھیا یار ݙیکھو، بندے کوں عمرے تے بھیڄیندے نے ایجنسی والے، تے کریندے فلاسفریاں، اذیت ݙیندن، تنگ کریندن۔ ہݨ اوندے جو کوئی بزرگ ہوندن، کوئی شودے اپاہج وی تھی سڳدن، سو مسئلے ہوندن لوکیں دے، تے انہاں کوں اے ذلیل کریندن۔ تے ݙوجھا میں خوشی اے تھی، عمران خان سعودی عرب وچ ایویں زندہ ہے جیویں پاکستان وچ زندہ ہے۔ اچھا، پاکستان وچ اساں 10 بندے کوں ملوں تے اٹھ بندے، ست بندے عمران خان دا ناں چیندن۔ سعودی عرب وچ 10 بندے کوں ملو تے 10 بندے عمران خان دا ناں چیندن۔ اے ڈنکا ہے سعودی عرب وچ عمران خان دا۔ جیڑھے سعودی عرب وچ پاکستانی ہن، میں تاں اگر الیکشن کراؤ تے سارے ووٹ عمران خان دے نکلسن، 100 فیصد۔ خیر، اے پارٹ ہے۔ اڳوں اڳلے پارٹ میں تہاݙے نال شیئر کریساں کہ او کون بندہ ہے جیڑھی اتنی دور کنے میݙے واسطے گفٹ چا کے آئے تے میکوں ملݨ آئے۔ وسدے رہو، میݙے ویڈیو کوں لازمی کمنٹ شیئر کریسو۔ کمنٹ شیئر نہ وی کرو نا، ݙس ݙتا کرو کہ تہاکوں کیڑھی ڳالھ چنڳی لڳی ہے۔ ݙوجھا، تہاݙے نال کݙاہیں ایویں تھئے؟ وسدے رہو۔